السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ والذین لا یشهدون الزور واذا مروا باللغو مروا کراما۔ والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیها صما وعمیانا۔ والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ اولئک یجزون الغرفة بما صبروا ویلقون فیها تحیة وسلاما خالدین فیها حسنت مستقرا ومقاما۔ قل ما یعبأ بکم ربی لولا دعاؤکم فقد کذبتم فسوف یکون لزاما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ جی منی راج، عباد الرحمن ءِ نشانی روگا ایں۔ سورۃ الفرقان ءِ آخری آیت و اے آیتانی تہا بازیں فرمانے، بازیں گپے، تذکرے، قصہ و بیانے اہتتنت۔ گوستگیں قوم و امتانی۔ 19می جز ءِ ابتدائی آیت انت، ہم سورہ فرقان ءِ آیت۔ پدا عباد الرحمن ءِ گپ چست بوت۔ رحمان اللہ ءِ خاصیں بندیانی ذکر و بیان چست بوت۔ بازیں صفتے و تعریفے آیانی ما شما گوستگیں آیتانی تہا دیست و لہتے اے آیتانی تہا ما شما گندیں۔ فرمان کن کہ والذین لا یشهدون الزور، عباد الرحمن ءِ دگہ نشانی شما گندت، شما آیانی تہا دگہ یک صفتے، کمالے، خیرے، برکتے گندت، و آ ایشیں کہ لا یشهدون الزور، دروگ ءِ شاہدی و گواہی نہ دینت۔ اے مشمے بلوچی زور شاید ہم چہ ہمدا۔ زور ءِ آپ بالا درو۔ بلے ادا زور ءِ مانا دروگ۔ رحمان ءِ خاصیں بندہ دروگیں گواہی نہ دے۔ آیاں معلوم ہے، دنیا ءَ تو ہبرار کرت و شتے، بلے ایشی آخرت ءَ حساب و کتابے۔ یک۔ والذین لا یشهدون الزور۔ و دومی، و اذا مروا باللغو مروا کراما۔ بیہودیں وقتی کہ راہی و جاہی آیانی سر کپت و پہ گوزگی جہتے روگ ءَ اتنت، راہ ءِ درمیان ءَ ہنچیں چیزے دپ کپت کہ لغو، یعنی بیہودہ و بے خیر و بے فائدہ و بے نفعیں چیزے، گڑا چون کناں؟ مروا کراما۔ نیا سر نہ کشن، نہ چارن باریں چی۔ پہ شرف و پہ سنگینی و پہ گرانی، پہ مڑاداری و شرفداری چہ ہمود گوزنت و روان۔ چو جاہے شادو بولڑی کسے آورتا و گونڈو لیب داری تو درا مچاں اودا۔ انگریزی سیاہے ءَ لکھتگ ات، چیزے ما وانت آئی بابت ءَ۔ گوشی کہ سیاہ پیداگ بی ماری پور ایریا یا شیر شاہ ہمے حدوداں۔ یک جاہے ریل ءِ کراسنگے ہست، یک جاہے کہ ریل گوزی، گڑا اودا دروازگ ءَ بند کنن تاکہ مردم حادثہ ءِ شکار مہ بنت۔ گوشی انگریز ہمدا آیگا بی، ہمے ریل ءِ تہا یا کجام ترتیبی ءَ، وقتی کہ ہمے وقتی کہ دروازگ بندیں، گندی یک مردے تیز تیز ءَ اشتاپ اشتاپ ءَ وتی سیکلوکی زرت و تچان تچان ہمے ریل ءِ لینی گوازینت و درہت آ کر۔ گوشی انگریز ءَ گو اے مردم سکیں اہمیں مردم انت کہ شانی زندگی ءِ اندازہ ادا انت کہ صبر نہ کو، دقیقہ دو دقیقہ تک ریل بگوزی تو پہ سلامتی برو، اے قوم گار نبی۔ گڑا انگریز ہم آہت پدا شیر شاہ ءَ، ہمے مردک کہ گوست، انگریز زان ہمدا اسٹاپ ءَ تی ایر کپت، اودا کہ رو، تاں بازیں مردمے مچ انت۔ انگریزاں چارے باری چی؟ یورپی سیاہ، ایم چارے باری چی گندی تک کہ مردکے ار ہمیں شادو بولڑی گون و ہما دیگہ ڈولکے و مردمان لیب دارگا ہیں۔ ہما واجکار کہ سیکلی کوپگا کرتا تو جلدی جلدی گوستت، آم ہمدا اوشتاتا سیل چا۔ آئی زان یار، اے قوم دیما نہ رو۔ چون مبے یار؟ اے حال، اے زندگی، اے عادت، اے خسرت تکل۔